بس پہلے منہ بند منہ کھولو تھوڑا جا اور پیدا جانا پیا ہوں رکتا تو نہیں پیا ہوں پیدا ہی جانا بسم اللہ الرحمن الرحیم اللهم صل على محمد قل يا باي الذي يصف لنا فصم لك فلك الله الذي يصف لنا فصم لك فلك الله الذي يصف لنا فصم لك فلك الله الذي يصف لنا فصم لك فلك بسم اللہ سدھیا ہونا جی تھوڑا سدھیا ہونا ٹھیک ہو جاتا وے نہیں دوہرا ہو دوہرے آ کے سدھیا ہو کے لتاں پڑھو لتاں اتھو پیچھا ہو اتھو پیچھا ہو پیچھا لیا ہو تھوڑا سدھے ہو کے بہنا جی درد پیا ہوں کدھر پوچھو نہیں نا آخو تھوڑا سیدھے ہو درد مکے تھوڑا نا لتا لتا تھلے ہاتھ نہیں رکھنا چادر تلا بابا جی لت لاؤ جلاؤ ہوں بدن پاؤ لتا پیرا بدن پاؤ اینج بابا جی کھڑیا ہونا انشاءاللہ بابا جی میرے مگر ٹر دیا اگو پیچھا ہو جاؤ پولا جا ہاتھ رکھنے وا پولا جی جان دے واپس لیا زور زور دا کہنا جتنا زور دا کہنا نا یا اللہ مدد یا رسول اللہ مدد یا علی مدد جیڑا قدم ترنا
ਸਮਝ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਪਈ ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਮੰਜੀ ਤੂੰ ਪਿੱਛੇ ਉੱਥੇ ਹੁਣ ਨਾ ਤੁਸੀਂ ਬਹਿਣਾ ਮੈਂ ਲੰਮੀਆਂ ਨਹੀਂ ਪੈਣਾ ਬਹਿਣਾ ਖਾਲੀ ਫੜਕ ਪਾ ਲਓ ਇੱਕ ਮਿੰਟ ਸਾਹ ਲੈ ਲਾਂਗੇ ਆਜੋ ਜੀ ਆਜੋ ਲੈ ਕੇ ਆਓ ਲਿਆ ਲਿਆਓ ਲਿਆਓ ਉਸ ਨੂੰ ਘਰ ਤੱਕ ਲਿਆਓ ਨੇ ਅੱਛਾ ਬਾਬਾ ਹੁਣ ਤੁਰਦੇ ਤਾਂ ਨਾ ਹੋ ਗਏ ਬਾਬਾ ਹੁਣ ਪੈਦਾ ਪੈਂਦਾ